کمشنر مکران کیپٹن ریٹائرڈ طارق زہری ءِ بیرانی ءَ مروچی ہم سرجمیں کیچ پرسیگ بوتگ۔ کمشنر ہاؤس ءَ تربت ءَ آئی ءِ پرس ءِ درگت ءَ فاتحہ وانگ بوتگ۔ دلگوش کنے رپورٹ ءَ۔ کمشنر مکران کیپٹن ریٹائر طارق زہری ءِ تربت ءِ سرکاری لوگ ءَ ڈپٹی کمشنر کیچ خواجہ ذیشان سکندر ءَ پرسی پترے پچ کت ءُ پرس داشت۔ پرس ءَ ضلع کیچ ءِ جتا جتائیں سیاسی پارٹیانی راہشون ءُ انتظامیہ، ایف سی ءُ اے دگہ سرکاری محکمہانی افسراں دست داشت ءُ دعا کت کہ ہداوند کمشنر مکران شہید طارق زہری ءُ آئی ءِ ہمراہاں وتی مہرانی ساہگ ءَ جاہ بدنت ءُ آئی ءِ کھول ءَ اے گرانیں بار ءِ سگگ ءِ ہاٹیگ بدنت۔ تربت ءِ مہلوک ءِ گوشگ انت، کمشنر مکران شہید طارق زہری تیوگیں مکران ءَ مدام گیر آرگ بیت ءُ آئی ءِ مئے میان ءَ نہ بوگ ءِ مارشت مارا مدام گون جنت۔ وش نیوز، تربت۔